سلام جايز كما يتخونوا لما عنتي فلي بزبلت عرستي مسئكم الله نحناسي منينا إلكم يكم تحاسو بس حسب نسخة مني خاختو لخلها شمو إذ نقركا ويد ما موي إذ نقركا ويد ما بيهرو عدو إذ نقركا اتتخكلن يا مني نتناقن نحناسي منينا نحنا منينا خنو لكلنا تو أورجينال منينتنا مالت مني خاختو لخلها أنا إرتراوي أنا إثيوبياوي أنا غازيتني أنا درافي أنا إنجنيري أنا دكتوري ناوله تموي يخم مننتو غيرز وسدو مالتيو نجر جن بتخكل نحنا سمنينا نحنا مويانا يكونان بهرنا يكونان شمنا يكونان سرحنا يكونان إذا كله نحنا مثلا زلو اتسب سرحو إيجاوي مننتنا أي مالتيو بتخكل نحنا سمنينا إلنا نحسب كلنا جن نحنا مالت اتي او وشتنا زلو نفسنا اينا اتا سول اتي سولنا اينا نحنا سغاو اكلنا ونيكونان نحنا امراو اكلنا ونيكونان نحنا اتي سنو لبناو مننتنا ونيكونان انتاي دا اتا وشتنا زلا نفسنا بمسرتو دق سبات سلسته عبيتي مننتات زلونا فطراتنا قداماي منفساو مننت لنا تخال اي دما امراو مننت سالسايد ما أكلاوي ما سجاو من النتلنا إذا خبها الكلو حج بوز حسب نسوز مسلو مني بايزوي ولا أنا ونكسب كربها جزء إذا تمرت زمياز مسفلتكو دحيرو استردعني أنا خبها الكلو مني مثلا نيرس بقى تمستي أو إلى زريو تي أبز الخاميرا تري وزلكم تمثلي أنا مالتي زقت أي إيو أنا مثلني نجرجن إذا سجاو أكلا ينبر تركلن يعمل النتي ويد ما أنا يكون كوني انتاي رأى مني خان سخات امراو اكال كاريد انت لكم نون اتو امراو اكالي ون ناوزي مدرزي مسمص اخو بتما حبرسب بتزعب كل خباب استمل حبريتان فلطتن دا امبر تخكلنيا اوريجينال مننتي ايكونني تخكلنيا مننت كارا مني انت لكمني اتي نفسي اتا سول ناتي انا مالتيو بمسرتو دك سوات كنفتر كلنا اتا سول اتا خابناي فتار منفس زستوهاوتنا سول ويدما نفس نولا زلنا نسا أمراون أكلاون مننتنا تتقيمة بزي مدري experience خنقبرينا تفتيرنا فترتات نغنقت سلينا تفتيرنا مالت 7 عمد 8 عمد جنا 100 عمد كنبر إتا نفسنا أمراو أكلنا سقاو أكلنا تتقيمة experience نغتقبر إينا تفتيرنا بزي حساب جن نسوز مسلو منيو بقى تسقاو أكالو مسابك علل كله خريقه كله تسقاو أكالو يتسوز مسلو بايزوي كاولو ما عند جميركم كتستوعبوا وزلكم اتسب مساخم كزارب كله وي مسب كتعلو كلهم اتسب تخكلنيا مننتو اتتري وسوي يكونن اتفيت نفيت ابز كاميرا تري نزلخو يكونن انا مسي كون انا بمتاي غير خرداكم مسلكم نابنت حدا شفر مكينه حيزو ناخدسي تا مكيناس مستياتا كل نجر عاصي يخيدولن حجي تري اخلخا تا مكيناكو ريوا غاطام مكينه تحلفلا انت ايز مسلكا كم زبعلها تخرز لا أتمسلكها مالتي بروحك ترى أهلها نجر جنا فتوش تخينو زورا سبلو مالتي شفر يفتوش تخين الزورا زلو لك خمزي نحن هذا ما نهيوتنا ويد ما نسقاو أكلنا زورو اتأمراو أكلنا بايزوي سقاو أكلنا كوناي مراو أكلنا بارياي أمراو أكلنا زولون زاززون ترحيز قبر سقاو أكلنا نعمت ناوز بوتا زخدي انت الكاسي او مرخا خاتو دو مجمره شعو تلعيل كان افتو زدل خاي بوتا تخيد مالتي كم زخ سرح انت الكا زخون تسرح تحاسو او مرخا خاتو دو اتسغاو اكلنا ناي امرنا باريا ويدما ناي امرنا تئزاز مفصام يسرحو خمزي ناي مكينا غوما غيركم حسبو مچم ناي مكينا غوماس تا مكينا ناو زخودت تيزخيد بعلو وسينو ناو كال خيدا يخيرني لك خمز غيركم حسبو تسغاو اكلنا سلازي سغاو اكلنا ناي امراو اكلنا بارياي ويدمات إذا استقبالي أمراو أكلنا دما بنفسنا يزور نفسنا أمراو أكلنا سجاو أكلنا تتقيمة نحنا شعوب هيوت نبذلنا ويدما ننقص أصلنا نفس زرينا هيوت زرينا ننبر زلنا سي بوانا نتس اتاخاب فتار منفس صحابتنا نفسنا يا مالتي ولا سبك موت كلن دري سبك موت كلكو سجاو أكل كلي ما تشم افتعارات سي تقادمي خاطريو تزموت سب مالتي عينو له كل نجار له اتا نفسي اوصيا مالتي نزي وني سبك موت كله
ፈጣሪ ነፍሱ ይቀበላ ኢልና ንዛረብ ማለት እዩ ነፍስና ሲ እንታይ ገርኩም ክትሓስቡ ኣለኩም ልክዕ ከምዚ ዋይፋይ ማለት እዩ ንኣብነት ቴሌፎንካስ ዋይፋይ ወይ ኢንተርኔት ተዘይብላሲ ተመወፍቲ ቴሌፎንካ ዘሎ ኣፕሊኬሽናት ወይ ድማ ቪድዮታት ስክሮል እናገበርካ ክትጥቀም ኣይትኽእልን ኢኻ ኩላ ነገር ጠጠው እያ ትብል ማለት እዩ ዋይፋይ ወይ ድማ ኢንተርኔት ተዘየለ ልክዕ እቲ ዋይፋይ ኢንተርኔት ምስ መፀ ግን ከም ድላይ ካቶም ኣፕሊኬሽናት ተጫውቶም ልክዕ ከምዚ እቲ ነፍስና ድማ ናይ ሰውነትና ዋይፋይ ኣብ ውሽጢ ሰውነትና ተዘሪኡ ህይወት ክንዘርእ ወይ ድማ ብህይወት ክንህሉ ዝገብረና ማለት እዩ ስለዚ እቲ ዝዓበየ መንነትና ነፍስና እዩ ቀፂሉ ድማ ተእምራዊ ኣካልና እዩ ብሳልሳይ ደረጃ ድማ ስጋዊ ኣካልና ይኸውን ኣሎ ማለት እዩ ነገር ግን ደቂ ሰባት ትዕሽነትና እቲ ዝዓበየ ትኹረት እንህቦ ንስጋዊ ኣካልና እዩ ነዚ መረጋገፂ ድማ እንታይ ደቂ ኣንስትዮ በቃ ገፀን ክኳሓሓላ ኣብ ኣካላዊ መንነተን ኢንቨስት ክገብራ ወርቂ ክገብራ ክፀባበቃ ኮስሜቲክስ ከብዝሓ ኢና ንዕዘብ ዋላ ወዳት እውን ጭሕምና ንቅምቀም ገጽና ተፈላለየ ነገራት ስቲምና ኣቱ ብዙሕ ነገራት ኢና ንከናኸኖ ኣብ ሰውነትና ማለት እዩ ነቲ ስጋዊ ኣካልና ቀፂልና ድማ ንእምራዊ ኣካልና ኢና ወይ መፅሓፍ ነንብብ ወይ ትምህርቲ ንመሃር ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ነቲ ነፍስና ነቲ መንፈሳዊ መንነትና ድማ ቤተ ክርስቲያን ንስዕም ጸሎት ንገብር ብዙሕ ትኹረት ንገብረለን እቲ ክኸውን ዝነበረ ግን ተቀዳማይ ክንሰርዖ ዘለና እቲ ዝዓበየ መንነትና እቲ መንፈሳዊ መንነትና እዩ ምክንያቱ ነፍስና ካብቲ መንፈሳዊ መንነትና ስለ ዝመፀት እቲ ካልኣይ ደረጃ ክንወ ዘለና ድማ ነቲ እምራዊ ኣካልና እዩ ምክንያቱ ኣብ እምሮና ዝሰፈረ ፍልጠት እዩ ኣብ ህይወትና ዝረአ ኣብ ህይወትና ዝግለጽ ማለት እዩ ምክንያቱ ስጋዊ ኣካልና ናይ እምራዊ ኣካልና ዝኣዘዞ ጥራሕይ ዝፍጽም ብሳልሳይ ደረጃ ትኹረት ክንወ ዘለና ድማ ነቲ ስጋዊ ኣካልና እዩ ስለዚ ስጋዊ ኣካልና ናይ ነፍስና ምሕደር እዩ ኣእምራዊ ኣካልና ድማ በእምራዊ ኣካልና ዝሓሰብናዮ እዩ ብስጋዊ ኣካልና ተንቀሳቂስና ከምዚ ስጋ ነልብሶ ወይ ድማ እቲ ክንገብሮ ዝደለና ነገር ብስጋዊ ኣካልና ተሓጊዝና ኢና ንገብሮ ማለት እዩ ስለዚ ናይዛ ቪድዮ ዋና ቁም ነገር እንታይ እዩ ብመሰረቱ ንሕና ማለት ብዙሕ ሰብ እቲ ፊዚካል ኣካሉ ስለ ዝመስሎ እዩ እቲ ስጋዊ ኣካሉ ስለ ዝመስሎ እዩ ነዚ እውን እዩ እቲ ዝበዝሐ ትኹረትን ኢንቨስትን ንገብረሉ ኣብ ስጋዊ ኣካልና እዩ ቀፂልና ድማ እምሮና ስለዚ ካብዛ ቪድዮ ክትወስድዋ ዝደሊ ቁም ነገር እንታይ እዩ ቀዳማይ ንሕና ማለት እቲ ሶልና ምዃንና እቲ ነፍስና ምዃንና እቲ ኦሪጂናል መንነትና ብምቕፃል ድማ ኣእምራዊ ኣካልና ነቲ ስጋዊ ኣካልና ዝእዝዞን ዘመሓድሮን ምዃኑ ተረዲእና ትኹረት ክወሃቦም ዝግባእ ብቅደም ሰዓብ ስጋዊ ኣካልና ኣእምራዊ ኣካልና ብሳልሳይ ደረጃ ድማ ነፍስና ዘይኮነስ በንፃሩ ቀዳማይ ነፍስና ብምቕፃል ኣእምራዊ ኣካልና ብሳልሳይ ደረጃ ድማ ስጋዊ ኣካልና ኢና ትኹረት ክንገብረሉ ዘለና ማለት እዩ ኣይ ሆፕ ካብዛ ቪድዮ ዝኾነት ቁም ነገር ወሲድኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ኣብ ቀፃሊ ድማ ኣስፋሕ ኣቢለ ካልእ ቪድዮ ክሰርሓልኩም እየ ንሎሚ ዝኸኣኽለና እዩ ትምህርቲ ወይ ድማ ኮርስ ወይ እውን ናይ ምኽሪ ኣገልግሎት ክትወስዱ እንተደሊኹም በተብታዕቲ ተቐሚጡ ዘሎ ዋትሳፕ ኣድራሻ ደዊልኩም ረኸቡና ቴንክ ዩ ባባይ